السلام علیکم، میں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولوی۔ نویں مولوی دا اڄ تہاکوں نواں انجینئر ݙکھیندا پیاں، اور گارنٹڈ بات اے ہے کہ اگر تساں اے ݙٹھی ہوسی تاں اوندا انعام پاتا ویسی، تہاکوں انعام ملسی اگر تساں اے کم ݙٹھا ہوسی یا اے انجینئر تساں اگر ݙٹھا ہوسی تاں۔ تہاکوں نواں انجینئر تے نواں کم ݙکھیساں، تساں آپ مطمئن تھیسو بھئی یار اے کوئی عجیب کم ہے، ٹھیک ہے۔ تے انجینئر تہاکوں متھے لیندا پیاں فی الحال۔ تساں جیڑھے میرے چینل تے نویں آئے، سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں یار ٹڑک کر چھوڑو، کیا تھیندے؟ کجھ نہیں تھیندا۔ کتھاں ڳئے انجینئر آئی؟ تہاکوں انجینئر ملیندا پیا۔ اے ہے وی انجینئر بݨاوݨ والا۔ جیڑھی شے بݨائی ہے تہاکوں پہلے ݙکھینا، پچھے ایندا انٹرویو گھنسوں بھئی کیویں بݨائی وی تے کیا سسٹم تھا۔ تاں او جیڑھا نا تہاکوں ہݨ میں کیتی وینا انجینئر تہاکوں ݙکھا ݙتا وی جیڑھا انجینئر جیں بݨائی ہے۔ تے جیڑھی شے اوں بݨائی ہے تہاکوں او ݙکھاوݨ ویندا پیا۔ تساں میرے نال رہسو۔ آؤ سئیں ہݨ تہاکوں ݙکھاواں اوندا سسٹم۔ اے ٻہہ ڳیا میں ایندے نال۔ اے رسے ٻدھے کھڑے نے دھاڳے، ایندے ݙیکھو۔ اے کوئی لڳی کھڑی ہے، ایندے نال کوئی موٹر ہے یا کوئی سسٹم ہے، ایہو جیہاں جیڑھا کوئی عجیب طریقے دا، مطلب، ایکوں نا، اے تار ایندے نال لڳی ہوئی ہے۔ اے تار تہاکوں ݙکھا نا، ایکوں پھرایا ویسی، پھیر کے تے ایندا ولا جیڑھا کارنامہ ہے، انجینئر انتے آ ݙکھا ساکوں، اے کیا ایندا سسٹم ہے۔ ولا جیڑھا نا، اوندے بعد اڳوں ایندے لڳی ہے لائٹ۔ سائیکل ہے نا، اصل مہنگائی کھاندی ہے۔ چل آؤ، اپݨی انجینئر ݙکھا ہاں، چلا ہاں۔ سائیکل چلی ہے، اے لائٹ ٻل ڳئی۔ بس کر، اتھیں روک آئیں۔ اے لائٹ بجھ ڳئی۔ ٹھیک ہے، اے لائٹ ولا ہک دفعہ ٻال۔ اے لائٹ جل ڳئی وے۔ تاں اے ولا جیڑھے نا، اتھاں ایندا سسٹم کیا ہے؟ واہ بھئی واہ، اے تاں کیویں پتہ نہیں عقل کم کیتے چھوہرا۔ اے تساں ݙٹھی ہوئی ہے اڳے؟ کمنٹ ضرور ݙسو، تساں کوئی نہیں ݙٹھی ہے۔ میں گارنٹڈ تہاکوں آہدا ٻیٹھاں، تساں کوئی نہیں ݙٹھی ہے۔ ٹھیک ہے۔ تے جیڑھے کھڑدی ہے، سائیکل بریک ہے نا کاکا؟ اے بریک ہن، اے ویندی ہے کھڑ، اے ایندے نال لائے سی، جیلے ٹائر بھرکدا ہے، ایکوں نال بھرکیندا ہے۔ اتھوں بݨدا ہے کرنٹ، کرنٹ بݨ کے اڳوں لائٹ ٻلدی ہے۔ سائیکل ہی چلسی ودی تے لائٹ ہی اسی سی۔ اے کوئی سمجھ نہیں آندی بھئی اے کے شے تے کیا بلا نہیں۔ اے ݙیکھ گھنو۔ ہاں، تیرے کیویں عقل کم کیتا یو؟ انجینئر نال بات کرݨے پئے۔ اے ریسیور دے موٹر گھدے میں تے او لئی میں اتھوں کرنٹ بݨدا ہے تے اڳوں لائٹ ٻلدی ہے۔ توں کوئی عجیب بندہ ہے۔ نمونہ ہے کہ ایویں نا انجینئر نا واہ وی تاں نواں فیشن کیا ہے۔ نا، ٹھیک کیتے۔ واہ بھائی واہ۔